السلام علیکم حبیبی، مرحبا، کیف الحال؟ کویس؟ حال ہنا دیرہ شو۔ سب توں پہلے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنݨا ہے تے ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ وی کر ݙیوݨا ہے تے بیل آئیکن دے بٹن کوں وی پریس کر ݙیوݨا ہے تے آل تے کر ݙیوݨا ہے۔ مارکا اے شہیبے دا علاقہ۔ اڄ تہاکوں وزٹ کرویندا پیاں شہیبے دا گاؤں۔ ٹھیک ہے مارکا، ایہو شہیبے دا گاؤں ہے، ولیج، دیہات، گاؤں، وستی، اے چک ہے وے سمجھو شہیبے دا۔ ٹھیک ہے، میں اے تقریباً جنہاں ٹائٹل دے وچ یا لوکیشن دے اُتے شہیبے دا ناں لکھدا رہندا، ایہو شہیبہ وے۔ اے مارکا 60 ریال پیا رستے اچ تے میکوں مل ڳئے، میں چا گھدن۔ ٹھیک ہے مارکا۔ اے مسجد ہے شہیبے دے وچ، وݙی جمعہ مسجد، جامع مسجد۔ اتھائیں اساں سارے جمعہ پڑھدے ہیں اجنبی۔ کافی دور دور توں ہیں مسجد وچ جمعہ پڑھݨ آندن اجنبی۔ ٹھیک ہے مارکا، اتھائیں ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں، ولا ملسوں نیکسٹ ولاگ دے وچ۔ اوکے، اللہ حافظ۔ اے مزرعے دے وچ کٻاڑا جو پیا نا، کٹھا کر تے اونکوں بھا لا ݙتے سے تاکہ مزرعہ وی آئی پی میاں بالمیاں نظرے۔